زرمبش۔ مرچی یک شنبے، 14 مئی، سال 2023 انت۔ شما حالاں چہ ریڈیو زرمبش بلوچی ءَ گوشدارگ ءَ ات۔ من انگو شپ ءِ حالاں سرباز وفا۔ درستاں پیش سرحالاں دلگوش کن ات۔ ماں بلوچستان ءَ جوہری سلاہانی چکاس ءِ بدیں سان، بی این ایم۔ آمیدگس انصاف کنگ ءَ ابید بیگواہیں مردمانی کھولاں گیش رنجینگ ءَ انت، زور بیگواہیں راشد حسین ءِ مات۔ پنجگور ءَ پاکستان لشکر ءِ پانگس ءَ دستی بمرشی بیتگ۔ بولان ءَ سلاہ بندیں مردماں تیرگواری کرتگ ءُ ورنایے کشتگ۔ فلسطین ءَ پنچ روچ انت کہ اسرائیل ءِ بمبگواری برجاہ انت۔ مرتگیں مردمانی کچ 35 بیتگ۔ سرجمیں حالاں چہ کہور بلوچ ءَ دلگوش کن ات۔ 28 مئی 1998 گوستانک ءِ سیاہیں روچ انت۔ بی این ایم۔ 28 مئی 1998 ءَ پاکستان ءَ بلوچستان ءِ ہند راسکوہ ءَ جوہری سلاہ چکاستگ انت۔ چہ ایشی ءَ آ ہند ءِ درچک ءُ دار، ساہدار ءُ مردمانی سرا بدیں سان کپتگ۔ اے تاوان دئیں ویل ءَ بازیں دہک گوزگ ءَ پد ہم اے چار ءُ ٹپاس نہ بیتگ کہ چہ اے چکاساں دمگ ءِ سرا چینکس تابکاری سان کپتگ۔ پمشکا دنیگت تاوان ءِ کچ زانگ نہ بیتگ۔ بی این ایم اے روچ ءَ سیاہیں روچ لیکیت ءُ میان استمانی تک ءَ جوہری سلاہانی آسرینگ ءِ باوست ءِ سرجمی ءَ پلہ مرزی ءَ کنت۔ باندات ءَ چشیں زوراکیں کارپدانی دارگ ءُ درسیں ساہدارانی پہریزگ ءُ گہبود الم کنگ ءَ مادنیں گامگیج لوٹیت۔ اے ردا رسانکدری باوست ءَ بہر بزیر ات ءُ جہل ءِ ہیش ٹیگ ءَ کارمرد کن ات۔ ہیش ٹیگ نوک ایپٹر ماتھ ان بلوچستان۔ شال ءَ چہ مزن ہور ءَ زور بیگواہیں راشد حسین ءِ مات ءَ بیگواہیں بلوچانی توار وی بی ایم پی ءِ گدان ءَ وتی کلوہی تامربندے شنگ کرتگ، پہ وتی زہگ ءِ سلامتی ءُ آجوئی ءَ لوٹ کرتگ۔ آئی ءَ گوشتگ کہ منی زہگ چہ مزن ہور ءَ بیگواہ کنگ ءَ پد پاکستان ءِ دستا دئیگ ءَ 5 سال سرجم بئیگا انت کہ آ پاکستانی لشکر ءِ چیریں آزارجاہاں بندیگ انت ءُ انگت ءَ دیما آرگ نہ بیتگ۔ آئی ءَ گوشتگ کہ من وتی زہگ ءِ زوریں بیگواہی ءِ کیس کراچی ءُ شال ءِ آمیدگساں جم کرتگ۔ آمیدگس ءَ نشتگیں جج انصاف کنگ ءَ ابید زور بیگواہیں مردمانی کہولاں گیش رنجینگا انت۔ منا کراچی ءِ مزن آمیدگس ءِ جج ءَ 20 لکھ کلدار لوٹتگ ءُ من 4 لکھ زر داتگ۔ آئی ءَ منی زہگ ءِ کیس کشتگ۔ آئی ءَ گوشتگ کہ شال ءِ مزن آمیدگس ءَ ہمک روچ جج مٹ کنگ بنت ءُ مئے گپ گوشدارگ نہ بنت۔ چہ سانمندیں کہولانی گپ ءِ گوشدارگ ءَ ابید آمیدگس مئے زہگاں بہتام جنگا انت کہ آ میاربار انت۔ اگاں مئے زہگ میاربار انت، گڑا آمیدگس ءَ پیش کنگ ءُ آیانی میارباری گوشگ بہ بیت۔ راشد حسین ءِ مات ءِ گوشگ انت کہ اے درسیں ناحقیاں ابید وہدے ما زہرشانی ءَ نندیں، گڑا برے اختر مینگل ءُ برے رانا ثناء اللہ ءِ وڑیں مردم کاینت ءُ پہ مئے زہرشانی ءِ ہلاس کنگ ءَ دروگیں کول کننت۔ مئے لوٹ ہمیش انت کہ پہ زور بیگواہیں مردمانی نام ءَ جوڑ کرتگیں کمیشن پہ مئے زہگانی آجوئی ءَ وتی کرد ءَ پیلو بہ کنت۔ آئی ءَ گوشتگ کہ سیاسی گل ءُ مردمی اقبالانی کارکن گوں راشد حسین ءِ ہواری ءَ پہ آدگہ درسیں زور بیگواہیں مردمانی سلامتی ءُ آجوئی ءَ رسانکدر ءِ ہواری ءَ میان استمانی ادارہاں توار چست بہ کننت۔ پنجگور ءَ پجار نہ بیتگیں مردماں پاکستانی لشکر ءِ پانگس ءَ دستی بمب ارش کرتگ۔ بنشون ءِ ردا شنبے ءِ شپ ءَ پنجگور ءِ بازار چتکان قلم چارراہ ءَ پجار نہ بیتگیں پرپٹ سواریں مردماں پاکستانی لشکر ءِ برجاہیں پانگس ءَ دستی بمب ارش کرتگ۔ ارش ءَ پاکستانی لشکر ءِ جانی تاوان ءِ ہال انت۔ ارش ءَ پد زورگریں پاکستانی لشکر ءِ کارمند بازیں کچے ءَ اتکگ ءُ کر ءُ کشانی راہ ءُ دگ بستگ انت ءُ پٹ ءُ پولش کرتگ۔ یات بہ بیت کہ بلوچستان ءَ پاکستانی لشکر ءِ سرا ارشانی ذمہ واری بلوچ آجوئی لوٹوکیں سلاہ بندیں گلاں زرتگ انت، بلے اے ارش ءِ ذمہ واری انگت ہچ گل ءَ نہ زرتگ۔ بولان ءَ کچی ءَ پجار نہ بیتگیں سلاہ بندیں مردماں تیرگواری کرتگ ءُ ورنایے کشتگ۔ بنشون ءِ ردا بیران بیتگیں ورنا ءِ نام نصراللہ ءِ پازل ہانبئی انت کہ آئی ءِ عمر 25 سال انت۔ ہانبئی رئیسانی ءَ پجار نہ بیتگیں سلاہ بندیں مردمانی تیرگواری کرتگ ءُ کشتگ۔ پولیس ءَ آئی ءِ جون دست گپتگ ءُ پہ ہژدری چار ءُ ٹپاس کنگ ءَ ڈاڈر نادراہجاہ ءَ دیم داتگ۔ آئی ءِ کوش ءِ سوب انگت زانگ نہ بیتگ۔ غزہ ءَ فلسطین ءِ ہند غزہ ءَ پنچ روچ انت کہ اسرائیل ءِ بمبگواری یکشل ءَ برجاہ انت۔ چہ بمبگواری ءَ مرتگیں مردمانی کچ 35 بیتگ۔ جہانی رسانکدر ءِ ردا غزہ ءِ کر ءُ کشانی ہنداں اسرائیلی لشکر ءِ جنگی بالگردانی بمبگواری یکشل ءَ برجاہ انت۔ ارش ءِ آسرا باز مردم مرتگ ءُ باز ٹپی انت۔ چہ بمبگواریانی سوب ءَ بازیں ماڑی ہم تباہ بیتگ انت۔ جہانی جھانی رسانکدر ءِ ردا دومی نیمگ ءَ اسرائیل ءِ لشکر ءَ پلستینی باھوٹیانی بنجلاں بیڑ برتگ ءُ بازیں مردم لٹ ءُ شاپ کرتگ انت کہ آیانی تہا مردم، جنین ءُ زہگ ہوار انت۔ باز مردم دزگیر کرتگ ءُ برتگ انت۔ اسلامی جہاد زرمبشت ءِ ردا چہ اسرائیلی لشکر ءِ بمبگواریاں شش اسلامی جہاد ءِ سروک کشگ بیتگ۔ چہ 5 روچ ءِ بمبگواریاں شش زہگانی ہواری ءَ 35 پلستینی مرتگ۔ مئے مرچیگیں ہال چہ ہمدا آسر بوتاں۔ پہ گیشتریں ہالاں مئے تندجاہ زرمبش.com ءَ بچار ات۔